ታት እግዚአብሔር ከመይ ጌሮም ተምሰባት አብቅም አምላክ አሉ ሀምዘሎም ሪና ነርና እጅ አኸመ ጌርና በጸጋን መላለስ ዝብል ቃል ክንሪና ምሁልና ሀብዘለና አንተስ ተሲና መጽሐፍ ቅዱስ ቆም አብ ገላትያ ምዕራፍ 3 ከባሰርት ሐሙሽ ተስጋብ 10 ሸሞንተ ሎሚ ጌታ መንፈስ ቅዱስ ከደግፈና ይው ኩልና አት ክርስቶስ ኢየሱስ አመስቀል ዝገበሮ ወዕለት ተባረኸቱ አመስቀል ከተርፍ ትራይ ዘይኮነ አብይወት ነፍሶ ከፍና ከመይገርና ከነተግብሮ ከመይከን መላለስ ከምዘለና ወይታ ሁሉ ይሁንና ያሜ ወይታ ሁሉ ይሁንና ስቆሉ ስቆሉ ይሁንና ወሉ አብገረ ቤትኩም ዘሎ ክርስቶስ ኢየሱስ ቡማቱ ሁሉ ይሁንኒ ስቆሉ ወምሳሃትኩም ዘሎ ኖዱን ኢየሱስ ክርስቶስ አህሊፉ መንታሃን መንታይን ይሁንና ካብዘ ዘዓብ ፍቅሪ የለን ክርስቶስ ትገበን ዘይውሉ ብዘይ ሓጢያት ዝኾነ ጎይታ ንስኻ ንበደልካን ሓጢያትካን ክትከፍሎ ስለዘይከኣልካ መተክእታኻ ኮይኑ ጎይታ ካብዘ ዘዓብ ፍቅሪ የለን ካብዘ ዘዓብ ፍቅሪ የለን ኣሜን ዶ ካብዘ ዘዓብ ፍቅሪ የለን ሞኻ ኣምላኽ ይኸኣዝ ዝገብሮ ዘሎ ስለዚ ጸጋ ዝዚ እዩ በቃ ክርስቶስ ክርስቶስ ኢየሱስ ካብቶ ዋህበካ መኻኣት ሚሉ ዘይኮነ ህይወቱ ካብሃበካ ክንደና ይግዳ ነቲ መንፈሳዊ ዘለና ሕቶ ኾነ ኣብ ስጋና ዘለና ሕቶ ክንደና ጎይታ ዘይገብሮ ሎም መዓልቲ መንፈሳዊ ዓይነትና ክፈት እዚ ጸሎተ እዩ ጎይታ መስገን ገላትያ ምዕራፍ 3 ኩልና ከምንሰምዖ ኮይና ነንብቦ ካብ 15 ስጋብ 18 ዘሎ ኣሕዋተየ ከመዛረባ ሰብ ዝዛረብ ኣለኹ ነቲ ዝፀንዐ ኺዳን ሰብ እኳ ዘፍርሶ ወይ ዝውስኸሉ የልቦን ኣይሰማዕኹኹምን ኣንብብዎ ዓውልኩም ኣንብብዎ ምሳይ ኣንብቡ ነቲ ዝፀንዐ ኺዳን ሰብ እኳ ከፍርሶ ወይስ ዝውስኸሉ የልቦን ኣይገርም እዩ ረአይዎ ሞተቃል ነቲ ዝፀንዐ ኺዳን ሰብ እኳ ዘፍርሶ ወይ ዝውስኸሉ የልቦን ስለዚ ኪዳን ናይ ኣምላኽ ሲ ፅኑዕ እዩ ዋላ እቲ ብድሕሪኡ ዝመፀ ሕግስ ከፍርሶ ኣይክእልን እዩ እግዚኣብሔር መስገን እቲ ንኣብርሃምን ንዘርኡ እንተነግረ ተስፋ ድማ ንሓደ ከም ዝበሃል ንዘርእኻ ንሱ ከዓ ክርስቶስ እዩ እምበር ንብዙሓት ከም ዝበሃል ነዝርእቲ ኣይበሃልን እዩ እምበኣርሲ ዝብል ኣለኹ ነቲ ተስፋ ክንቱ ክገብሮ ኢሉ ነቲ ኣምላኽ ቀደም ዘፅንዖ ኺዳን እቲ ድሕሪኡ ብ430 ዓመት ዝመፀ ሕጊ ኣየፍርሶን እዩ እስከ እንደገና ቁፅሪ 17 ነንብበ እምበኣርሲ እዝብል ኣለኹ ነቲ ተስፋ ክንቱ ክገብሮ ኢሉ ነቲ ኣምላኽ ቀደም ዘፅንዖ ኺዳን እቲ ድሕሪኡ ብ430 ዓመት ዝመፀ ሕጊ ኣየፍርሶን እዩ እቲ ርስቲ ትኩሉ መንፈሳዊ ርስቲ እቲ ናይ መንፈስ ቅዱስ ርስቲ ክርስቶስ ኣብ መስቀል ንዓኻ ንክገብሮ ንኸውርሰካ ዝኸፈሎ ነገር ኩሉ ርስትታት ኣሜን ዶ እቲ ርስቲ ካብ ሕጊ እንተዝኸውን ሲ ደጊም ካብ ተስፋ ኣይመኾነን ነይሩ ኣምላክ ግና ንኣብርሃም ብተስፋ እዩ ዝሃቡ ወይታ ኣዚና ነመስግነካ ኣለና ስለቲ ኩሉ ናብ መስቀል ዝኸፈልካ እዮ ንዓኻ ኣዝዩ ነቲ ሓደ ተፍቅሮ ወድኻ ካልእ መተካእታ ዘይነበሮን ዘይብሉን ክሳብ ሕጂ ንዕኡ ንኽትህብ ነገርካ ኩሉ ዝተንከፈ እኳ እንተኾነ ወእግዚኣብሔር ካልእ ኣመራፂ ኣይነበረካን ብማዕረን ወድኻ ንኢየሱስ ክርስቶስ ነቲ ዝፈጠርካዮ ዘበለ ብምሉእ ጎይታ ስለዘፍቀርካዮ እቲ ዝዓበየ ህያ እቲ ዝዓበየ ፍቕሪ ንወዲ ሰብ ንወድኻ በዚ ጭካነ እዚ በዚ ዘስጋሕክሕ ጭካነ እዚ በዚ ማንም ገበነኛ ክሓልፎን ክቕፅዖን እኳ እግዚኣብሔር ዘይኽእልን ዘይከኣልን
ጭካነዚ መንትታ ካባኻ ማሕዲጋ ዝኸደት ዓለም ካባኻ ዝተፈለየት ምእንታይን ምንትሕዋተይን ዓተይን ማይ ሎርድ ነዚ የሱስ እዚ ነዚ ብዘይ ሓጢኣት ድኾነ የሱስ ክርስቶስ ወድኻ ብዘይክኡ ኻልእ ዘይብልካ ሓደ ወዲ ኣምላኽ ዝተባሃለ በይኑ ዝኾነ መተካእታ ዘይብሉ ጭከና ኣብ ዝተመለም ሞት ክሓልፍ ስጋብ ክንዲ እዚ ንዓይን ንዓኣኻተይን ኣፍቂርካ ክሳብ ክንዲ እዚ ንዓለም ኣፍቂርካ ነተን 99 ዝጠፍኣያ ንዓተን ገዲፍካ ጐይታ ነታ ናብ ደልሃመት ዝነበረት ዝሞተት ካባኻ ዝረሓቐት ተስፋ ዝቖረፀት ልባ ዝተሰብረ ካብ ኣምላኽ ዝረሓቐት ወእግዚአብሔር ስለዚ ክቡር ዋጋዚ ስለዚ ነፍስኻ ዝሓተተ ዋጋዚ ክንደይ ደኣ ምስኡ ኩሉ ዘይሂበና ተባሂሉ ከምተፃሓፈ ምእንታን ሓሊፉ ዝሃቦ ዘይንሓፎ ዘይንሓፎ ኣሕዋተይ ሌት ሰለብሬት ክራይስት ሌት ሰለብሬት ክራይስት እታ ሰለብሬት ዘ ክሮስ ተመስገን ነመስግነካ ኣለና ካብዚ ዝዓቢ ፍቕሪ የለ ምእንቲ ፀላእትኻ ህወትካ ክትህብ ካብዚ ዝዓቢ ፀጋ የለን ንዘይግብኣና ብበረኸትካ ደርዒኻና ወአምላኽ ተመስገን ናመስግነካ ኣለና ንኺዳንካ ክንቱ ክገብር ዝኽእል ማንም የለን ኣዳም ምስ ወደ ገዛእትኻዮ ኺዳን ኣዳም ምስ ወደ ዝተነግረ ዘርኢ ካብዚ ዘርኢ እዚ ንብዙሓት ኣይተባሃለን ነቶም ብክርስቶስ ዝመፁ ዘበሉ ኩላቶም ዝፀጋዚ እንሆም ጐይታ ክወስዱ ኣበቦ መእተዊ ስለ ዝሃብካ እናተመስገ ነቶም ርሑቋ ዝነበርና ስለ ዘቕረብካ እናተመስገ ቤታየ ብከምኡ ፍቂርካ ና ኢኻ ተመስገ ተመስገ እስክኣዳውና ነልዕል ተመስገን በልዎ እስኪ ተመስገ መተካእታ ኢየሱስ ክበሉ መተካእታ ኢየሱስ ማይ ሎርድ መተካእታ ኢየሱስ ተመስገን በሎ ኣፍካ ክፈት ኣፍካ ክፈት ኣፍካ ክፈት እዚ ደም እዚ ንዓኻይ እዚ ጐይታ ክብሪ እዚ ንዓኻይ ሓሲሩ ንዓኻይ ተዋሂቡ ምስ ክርስቶስ ግዳ ክንደይ ኩሉ ዘይሂበካ ኣታተሓረትካ ገንሸል ነዚዩ ዝግብኣካ ኣምልኾን ስግደትን ተኣዛዝነትን ዝግብኣካ ኣታተሓረትካ ገንሸል ንዘለዓለም ክትገዝኣና ይግብኣካ እዩ ኣታተሓረትካ ገንሸል ኢየሱስ ኣብ ሰማይና ምድሪ ማንም ኣይተረኽበን ሓደ ግን ንስኻ ተረኺብካ ኣምላኽ ኣድሒንካና ኣምላኽ ምእንታና ህይወትካ ሂብካ ኣምላኽ መተካእታና ኾንካ ነዚ ሕሱር ህይወትና ኣምላኽ ተኸፊሉልና ማይ ሎርድ እስካብ ዕልልታን ብጣቂትን ንጐይታ ንባርኮ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ንዘለዓለም ሃሌሉያ ሃሌሉያ ይግባዩ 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 ዝተሓርደ ገንሸል ይግባዩ ዝህወት ዝሃበ ይግባዩ ዝመተካእታኻ ዝኾነ ይግባዩ ኢየሱስ ይግባዩ ይግባዩ ኢየሱስ ይግባዩ
ወይ ታባርኩኩም ነባሩ قدما بلنا منغو تي حقي ازيو خبيت سلازخونه نا اغزابير بارياتن فقادون نغنري قالو معلكم معقنيتات اغزابير كم ذهبنا املح كميكم مخانوس تخكلنيا زخونه سئلي هبنا يحقي لازم ما اخل زعاتو موسختا سلازخونه جن اغزابير بو اوزي كونت مدحان نامصيو سب كبعلو حتى نغير كي يوسخه كاب غزا رزخه يوسخه بامنت متحن خوننن اغزابير ازغيرو اي نوت انا غيتا خرعنن كلو كل غزي كاب فقري مسقل كاب تخرسوس اب مسقل نيوتي نيوتكم زخفلو هاغا نعاي مسقل يسوس كريستوس كل غزي فريش يو وعيو منفس قدسكم مسلس قبر الله كابتي عزي نعم لحظه في قرون زغر من نغير زيو مالك بغالات كتقلصو زيت خئل متكاتا نا يسوس كريستوس نتم غلغل ترك مركز خلون عايش نغرات كم سبات زسينه زغديلني زغيني النا نحس بن كل ناسي اتحنتنا بتيوتنا زي زغوتلت ياتمس لما قلت هلايكم كريمكم يسوس كم زفتوكم امين زغويتازي قال متكاتا زين ورات حدا ود نبين مالتكو نبيني اولادنا طبقنا سلنفكرم قال لنا مدحان خنو حسن تدعخينا امرات ولاكو انت نسنس ندقنا حلفنا يمهبنا از يسوس سقاب كند زي زفكرك امين از كوي مغا بولكي بولكي ناكوي جلا غيرنا ينوسد اتي زسكحك تكانز تمول او مصعتي امسكل زتخعوه قطع املح سقاب كنت زي اترس نقطعنا اغزابير زندده ناي نفس وقف ناس بولقي اتمقطعت الناس لزوسده ناي نفس وقف ناسي بولقي يسوع كريستوس سي ناتي ابقم املح زبدلكو ناي ولقي ادا زخفل يسوع شوعت تنطش دشت بليون حزب انت دا عنده ناي ز حزب زي ام مسقل ترى اي شكان املح Lord. እግዚአብሔር ይፈትወካዩ እግዚአብሔር ይፍቅረኪዩ አሜን ሳብ ፈርታል አብዚ ሳብ በረከሲ እንታ ያሎ ለዚ ጸጋ ጸጋ ዝብል ይርስትና ጸጋ ማለት ሲዩ አብይወትና ዝልቀ ጣልቃነት ናይ አምላክ አብቲ ያዚው ዘተከመ ህይወትካ አምላክ አልቀ አትዩ እተዘድሌካ ነገር ቅርበልካን ኮሎ ጸጋ ጣልቃነት አምላክ ጸጋ አብትንስኻ ተኸርሚኻ ሓደ ነገር ክትገብሮላ ዘይት ኽል እዋን መንት ክትገብር ዝደፍአካ ድርኺት አምላክ አሜን ጸጋ ምስትኺዳን ምትሐስ ለዘሎ ካብ እግዚአብሔር ተበግሱ መናይ እግዚአብሔር ድፊት ካብትውሽጡ بدقه قال صلواتها سلازلو ويكونن ازيابهر صقان فقرن يبونا كم زي بينو سلازخون ازيابهر بحثيو سلازي قال سمعي سلاتسمع سلاز قرارو املاخسي ابتوشتو زيت عم نغر سلا تسمع يكونن فقر سلازخون ابتوشتو فقر سلازخون ازيابهر بعد فقر سلازخون ازيابهر زدر هوي مالتي سلازي ዝጻጋዚ በክርስቶስ አብሉ አብይወትና ዝፈስስ ዝላ አብ ኩሉ ሆነታትናይ ጸጋን መድሐና በጸጋ ጀሚርና ንክርስቶስ ኢየሱስ ክንድህን አብት መንገዲ ክንከይድን ከለና
نتو قعزون مخنياتو اتعباخات كون دي جموروس قام معلتو ود يسوس كريسوس ملو ندقنا فتصم كمز قبرو تردي اللخو خبلن كلو اجميلكم ايو كودعكم انتي ابتن هاقوا فات القان داتوه بتسقوط القان داتوه امين دو سمع القان داتوه افتس عمي زبت حاكم نسيو افتس عمي زبت حاكم حجاب كل نقراتنا الاش كن ملن كلنا يلخو نغنيا تقاق زيابير ابتن بمنفس دخاتا زغون سباتي زمت تقاتات زيابير ابتن منم نقري بلنان رديتنا نسحاها السحايا خا راي زبلو نيشتاي نقر زلو منا يكون ننزبل منم نقر نغر كان زي بولوب تتردو سبع مولو بمولا باغزابير زيدغفو مولو بمولو ناتوم نغر زي بولوم مخنياتو اب صغا حق سلا زي الله تتم كحت زبل كل بمن يزلو بحقي انت داغير كحت حبن انت مكان اب صغا انا غير يوم انت غيتبل اغزابير كله يملعك اسمو بركيهون ما اغزابير صغا زي بقى بعلو نسو بينو زود سنو اغزابير بين እግዚአብሔር ዝውደሰል ለዚ ጸጋ ባል መንገዲ ናይ እግዚአብሔር ልክሲ ንዘይ ግቦ ማለት ንዘይ ግቦ ምስ ንዘይ ግቦ ንዘይ ግቦ በሕግ እንተ ዳት ቆርበኸንካ መሰልካ ኻ ተሓት ደለኻ ኣብ ጸጋ ግን ኣይትጠልብን ኢኻ ኣምላኺ ንዓኻ ዝገብረልካ ኣሜን ደሰም ኣብ ጸጋ ስስኻ ይኾንካ ትጠልቦ ስኻ ይኾንካ ተሓቶ እግዚአብሔር ግን መጽዩ ብድት አመን ደሰም ብድት ከኸይ ሐተት ካን ከለኻን ስኻ መሰልካይ ኮነን ጸጋና እግዚአብሔር መሰልካይ ኮነን ማይ ሎርድ መሰልካይ ኮነን ኢየሱስ ምናጻ ዝውሃብ ናይ እግዚአብሔር ሞገሲ ለዚ እትተዋሃበና ኻ ዕዳና ኸፊሉ ካብ ሓይሊ ሰይጣን ኣናጊፉና ካብ ተኣስርና ይሓራ ገይሩና ቃል ንቃሉ እምበኣረይ ብክልቲኡ ኣብቲ ውሉይ ኪዳን ኮነ ናብቲ ሓድሽ ኪዳን ልግሲ ሞገስ ፅባቐ ሓይሊ ተባሂሉ ኣብ ውሉይ ኪዳን ተጠቂሱ ኣሎ ልግሲ ኣምላኽ ሞገስ ኣምላኽ ሓይሊ ኣምላኽ ፅባቐ ኣምላኽ مخا مسا نتي زي غبوس لكس املاح نتي زي غبوس موكس املاح نتي زي غبوس هاي املاح نتي زي غبوس هلونا املاح ابا حدش كده انت كاو زي فللو لذي موت انت زي كوينو اني زهان نغر ايجب انني نزبل اسب اني ابغز ارسي جيب اب غيري دخيمه نزبل اسب صقا افيلفل امين اني مقصعت تزي كوينو مهرت هاي كبانينيو يلعب كم عملاق تون زلس بوش اتقال خمس غونة تسمعو منم نقر كابك زي عبير كرك عبتنات كازيرو نايك زي عبير ملات እቲ ፈሪሳውን ተጋውን ተዝስተ ይብለና ቃል ንቃላ ንሳ አምላኽ ኣብ ዓለም ሁሉ እሲ ከማይ ዝኣመሰለ ኳሕጢአተኛ የለን እዩ ኮይሉ ገዛ ርሱ ከማን ኣምላኽ ክርዮ ኣምላኽ ኣነ እኮ ምስ ኣሕዋተይ ብምውድዳር ኣይኮንኩን ድዛረበካ ዘለኹ ምስኡ ብምውድዳር ኣይኮንኩን ነው تصلوا لحطياتي بس عالم بمولو توداديرو كما يزبل يلن مون عاخر يكايت يلن
ጸጋ እግዚአብሔር እዞም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ኩሉ ግዜ ድልው እዩ። ኣይገድፈካን እዩ ጎይታ፣ ኣይገድፈክን እዩ ጎይታ። ስለዚ እቲ ኣብቲ ሓድሽ ኪዳን ትካሪስ ዝብሎ ቃል ንቓሉ ኣብ ልቢ ወይ ከዓ ኣብ ህይወት ሰባት ዝፈስስ መለኮታዊ ፅልዋ ኣምላኽ ማለት ዝወሃብ እዩ፣ ዝዕደል እዩ፣ ዝቐርብ እዩ። ስለዚ ጸጋ እግዚአብሔር ኣብ ህይወትና እዚ እዩ። እምነትና ብጸጋ ኢና ድሕና ዘለና። ሞትና እግዚአብሔር ጸጋ ቅሩብ እዩ፣ ቅሩብ እዩ። መጌራ ዳኣ ነብሰይ ትቕበሎ ሓንቲ መንገዲ ገይሩሎ ጸጋ እግዚአብሔር ንቕበለሉ ቅሩብ ስለ ዝኾነ ብእምነት ናተይ ገይረ ወስዶ ኣሎ። ኣሚን ተኽሰማ። ስለዚ ብእምነት ተዳልዩ እዩ፣ ተዳልዩ እዩ። ክርስቶስ የሱስ ሓንሳ ከፊልዎ እዩ። ኣብ ህይወትና ሰለስተ ነገራት እዚኣተን ተፅሕፎ ለይ ፅቡቕ እዩ። ሰለስተ ነገር ክትፈልጥዎ ዝግባኣኩም ነገራት ኣሎ ኩልና፣ ፍልጠትን ርድኢትን ተመክሮን። እንታይ እንታይ ኢለ ጳውሎስ ዓንቶ ክንሪኦም ከለና ትሕጊ ስለ ዝፈለጥክዎ ሲ እንታይ ኣምፅኡ ለ ኢሉ። ስለዚ ትሕጊ እንታይ ኣፍሊጡኒ ሓጢያት፣ ትሕጊ እንታይ ኣፍሊጥዎ። ስለዚ እግዚኣብሔር ኣብ ህይወትና በቶም መንፈሳዊ በረኸታት ቃል ኣምላኽ ሲ ክንፈልጦ ክንክእል ኣለና፣ ከነለልዮ ክንክእል ኣለና። ከመይ ድዓይ ፀጋ እግዚኣብሔር እንታይ ኢና ክንውስኸሉ ይግባእ ድዩ ጸጋ ኣምላኽ? ካብኣይ ድፅበዮ ነገር እንታይ እዩ? ንጸጋ ኣምላኽ ካብቲ ዘለዎ ነገር ክትድርዖ ኣይትኽእልን ኢኻ፣ ክትከላኸሎ ጥራይ ኢኻ ትኽእል። ጸጋ ኣምላኽ መበሉ ካብቲ ዘለዎ ንላዕሊ ክዓቢ ብዝኾነ መንገዲ ክውስኸሉ ይኽእልን እየ፣ ክከላኸሎን ክዓግቶን ጥራይ ትኽእል። ናይ እግዚአብሔር ጸጋ ብጾምናን ብጸሎትናን ካብቲ ዘለዎ ንላዕሊ ቡስት ክንገብሮ ይንኽእልኒ ኢና። ሰውን ኣለኹም ጸጋ እግዚአብሔር ብክርስቶስ የሱስ ሓንሳእ ስለተወደ ክትቅበሎ ጥራይ ዘለካ። ኣብ ህይወትካ ንኸይዓይ ግን ክትከላኸሎ ትኽእል ኢኻ። ሳያታ ናይ እግዚአብሔር ነገር። ስለዚ ኣሚንና ሕጂ ጸጋ እግዚአብሔር ኣብ ህይወትና ይዓይ። ኣሜን። ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ምርኣዩ ሸዓተን ሸሞንተን ቀደም ንዝምሮ መዝሙር ነይሩ። ሎሚ እኳ እቲ ናይ ጸጋ መዛሙር ጠፊ እዩ። ምክንያቱ ጸጋ እንተደኣ ሰቢኽካ፣ ጸጋ እንተደኣ ተዛሪብካ፣ ጸጋ እንተደኣ ዘሚርካ ነቲ ኣማኒ ዘይሓለፍነታዊ ስለትገብሮ ኣማኒ ካልእ ድኻም ነገር ንክለማመስ ስለትገብሮ ዝብል ነገር እዚ ግን ብግቡእ እቲ ጸጋ ስለዘይተሰብከ እዩ። ህዝቢ እግዚኣብሔር ስለ ጸጋ ኣምላኽን ስለ ናይ መንፈስ ቅዱስን ነገራት ክንትሰብኮ ስለ ሕግን ኣምላኽ ከዓ ንቐፃዓይን ኣምላኽ ከዓ ቆራፃይን ምዃኑ ጥራይ ክትዛረበ ወይ ደስ ዝብሎ ዘመን እዚ ከምኡ እዩ ድፈቱ። እንተኾነ ግን ምስቲ ግዜና ክነብል ዲና ናብ እዚ ጸጋ ማለት ካብ ሕጊ ዝተፈለየ ጸጋ ኣምላኽ የለን። እቶም ሕግታት ጥራዮም ተፈልዮም እቶም ጎይታ ናብ ብሉይ ኪዳን ኣቕሚጦም ዝነበረ ሕግታት እቶም ንሙሴ ዝሃቦም ሕግታት እቶም 10 ሕግታት ክልቲኣቶም ተዳርኢና እቶም 1-4 ሰብ ምስ ኣምላኽ ዘለዎ ርክብ እዩ። እቶም ካብ 5-10 ከዓ ሰብ ምስ ምጻይ እዩ። ሕጂ እዚኣ ጎይታ ከም ሕጊ ክርስቶስ ገይሩ ኣቕሚጥዎ ኣሎ። እቲ ሕጊ ክርስቶስ ከዓ ንእግዚኣብሔር ኣምላኽካ ብምሉእ ልብኻ ኣፍቅሮ። ብምሉእ ልብኻ እንተ ኣፍቂርካዮ ንእግዚኣብሔር ከትሕዝኖ ይትኽእልን ኢኻ። ኣይኮነን እንዲ እንደገና ከዓ ንብጻይካ ከም ንብስኻ እንተዳርኢኻ እዮ። እዚኣ ከዓ ታዛዕበየት ፍቅሪ እያ ማለት እዩ። ስለዚ ኣብ ሓድሽ ኪዳን ትዛዓበየ ዝርዝራዊ ዝኾነ ኮድ እኳ ይሃልዎ ወይታ ዝሃበና ፍቅሪ እያ። እዛ ፍቅሪ እዚኣ ግን ስምዒታዊት ኣይኮነትን ትእዛዝ ኣለዋ ማለት እዩ። እኳ ደኣ ካብቲ ኣብ ብሉይ ኪዳን ዘሎ ትእዛዛት ኣብ ሓድሽ ኪዳን ዘሎ ይዓቢ። ምክንያቱ ሓድሽ ኪዳን ክትገብሮን ከለካ ንምድሓን ዋላ ኣይኹን ዳኣ እምበር ብመንፈስ ትምራሕ ስለ ዝኾንካ ልክዕ መንፈስ ቅዱስ ከም ዝበለካ ክትኣቱ ክትክእል ኣለካ።
ምክንያቱ እንታይ ኢሉ ምስ ወጣሓዞ ከሎ ናብ ኤፌሶን 4:30 እቲ ንመዓልቲ ምድሓን ተሓተምኩምሉ ሀ መንፈስ ቅዱስ እንታይ ትግበርዎ ኣይቶብ ሂይዎ ምስ በለ ሽዑ ናብኡ ድዘርዘሮ ነገር ኣሎ ሓሜት ሓሶት ተንኮል እዚታት ብምልኡ ንመንፈስ ቅዱስ እንታይ ይገብሮ ኢሉ ስለዚ ኢሉ ሽዑ ኣብ 5:16 ከዓ ብመንፈስ ተመላለሱ እምበር ግብር ስጋ እንታይ ትገብሩን ኢኹም ኣይክትፍፅሙን ኢኹም ስለዚ እቲ ናይ ሓድሽ ኪዳን ብፀጋ ዝመላለስ ሰብ ብመንፈስ ቅዱስ ተርኒዑ ዝመላለስ ሰብ እዩ ምክንያቱ ኣብ ሮሜ 8:14 እቶም ውሉድ ኣምላኽ ብምንታይ ምርሑ ኢሉ ብሕጊ ምርሑ ኢሉ ምሽ ግደፉ ዳ ብሕጊ ምርሑ ብምንታይ ምርሑ ብመንፈስ ይምርሑ መንፈስ ቅዱስ ከዓኒ ተሃዋሲ እዩ መንፈስ ቅዱስ ኣዝዩ ተኣፋፊ እዩ መንፈስ ቅዱስ ተኣፋፊ ስለዝኾነ ንሓወይ እንዳሓዘንኮስ ኣብዚ ዝጥዑም ክስምዖ ትብሉ ሄሎ ሄሎ ጥዑም ክስምዖ ትብሉ ስለዚ ኣብዚ ላይ ንገብር እዩ ራእይዎ ምስ ናብ ሕዝቅኤል ምዕራፍ 3:25-26 ዘሎ ኣምላኽ መንፈሰይ ከፍስስ እየ ምስ በለ እቲ ናይ እምኒ ልብኩም ኣብ ምንታይ ቀይረ ኢሉ ልክዕ ሽዑ ልብና ንመንፈስ ቅዱስ ኣብ ክርስቶስ ምስ መፅና ልብና ንመንፈስ ቅዱስ ኣዝዩ ተሃዋሲ ይኸውን ድምፁ ክንሰምዕ ንጅምር ድሃዩ ይርዳኣና ርጥዑ ይርዳኣና ስለዚ ሽዑ እቲ ብመንፈስ ዝመላስ ቀልጢፉ ነቲ ናይ መንፈስ ነገር ምስ ሰምዐ ልክዕ ብኡ ይመላለስ ስለዚ ብሕጊ ደይኮነ ዝመላለስ ዘሎ ብምንታይ ዝመላለስ ዘሎ ንሰብ ገላትያ ከዓ ከምኡ ኢሎ ብመንፈስ ጀሚርኩም ሲ ብምንታይ ጀሚርኩም ብመንፈስ ጀሚርኩም ሕጂ ግን ንስጋ ማለቱ ናብቲ ሕጊ ትምለሱ ኣለኹም በዚ ርጉማት ኮንኩም ዘለኹም ዝብሎም ዘሎ ስለዚ ንሕና ክንፈልጦ ዘለና እቲ ፀጋ ከመይ እዩ ኣፀቢቕና ክንፈልጦ ክንክል ኣለና ስለዚ እቲ ፍልጠትና ከዓ ንእምነትና ይውስኖ እዩ ፍልጠትን እምነትን ልምምድን ኢና ኢልና ኣይኮነ እንዲ ስለዚ እቲ እምነትና ንፍልጠትና ውስኖ እዩ ንፀጋ እግዚኣብሄር ገለ ነገር ከም ዝውሰኽ ጌርና እንተ ደኣ ብዛዕባኡ ፈሊጥና ኣብ ፀጋ እግዚኣብሔር ኩሉ ግዜ ንዓና ኣቨይለብል ምዃኑ ንፅገም ኢና ምሳይደለኹም ድሓን ደለና ስለዚ እቲ ሰራርሓ ናይ ጎይታ ሲ ብኡ ጌርና ክንሪኦ ኣለና ሳልሳይ እቲ ተመክሮ ምስ ፀጋ ኣምላኽ ምስ መንፈስ ኣምላኽ ዘለና ተመክሮ እቲ ፍልጠትን እቲ ልምምድን እቲ እምነትን ስለ ዝድርቶ ኪንዮ ፍልጠትካ ክትለማመድ ኣይትኽእልን ኢኻ እቶም ፍልጠትካ ከዓ ነቶም ልምምድካ ከዓ ይቆፃፀርዎ እዮም ምክንያቱ ኪንዮ ፍልጠትካ ክትለማመድ ስለ ዘይትኽእል ናይ መንፈስ ቅዱስ ነገርን ናይ ፀጋ ነገርን ክትለማመድ ተደ ኮይነ ብማዕረቲ ኣነ እንታይ ዝገበርክዎ እዩ ዝፈለጥክዎ እዩ ኣይኮነን ድዩ ስለ ናይ እግዚኣብሔር መንፈሳዊ በረኸት ዘበሎ ብምሉኡ ኣብ ሂወተይ ኮነ ናብ ህዝቢ ከዓይ እንተደኣ ኮይነ ስለ ዝፈለጥኮ እየ ገለዋን ሕኪ ግንብል ነቲ ናይ እግዚኣብሄር ነገር ንሽገረሉ እንታይ ንሽገረሉ ናይ እግዚኣብሄር ነገር ትሽገረሉ እንተደኣ ኮንካ ባዕልካ ካቶም ፀለኻ ኣይኮነን ድዩ ኣይተከባብድዎ ነቲ ናይ እግዚኣብሄር ነገር ስለዚ ኣይነከባብዶ ነቲ ናይ ኣምላኽ ነገር ኣምላኽ ሲ ብፀጉኡ ሲ ዚኣታታ ናይ ፀጋ ኣምላኽ ዚኣ እያ ታያ እዚኣ ነቶም ገለ ዘይኮኑ ዝመረፀ ሲ በዚ መንገዲ እዙ ይበቃ ኣይነከባብዶታ ኣይተከባብድዎ ኣባህላ ኣሎ ብዙሕ ግዜ ሰባት ዝዛረብዎ if you push it, it's yours, if it flows, it's God's እንተ ደኣ ዝፈስስ ኮይኑ ስናይ ኣምላኽ እሞ ግደፎ ይፍሰስ ክፈስስ እንተ ዘይርኢኻዮ ከዓ ግደፎ ትምትብል ባዕልኻ ወል ስሚዝ ዊግለዝ ወርስ ከምዚ ኢሉ ኣሎ መንፈስ ቅዱስ ክንቀሳቀስ ክሪኦ ከለኹ ኣነ ምስኡ እንቀሳቀስ ኣብቲ ንሱ ዘይንቀሳቀሶ ኣሎ ከዓ ኣነንቀሳቀሱ ሞ ንዑ ንቀሳቀሶ ዝብል ዓይነት ኣበሃል ኣሎ መንፈስ ቅዱስ ክንቀሳቀስ ከሎ እቲ ምንቅስቃሱ ርኤ ኣነ ምስኡ እንቀሳቀስ ኣብቲ ንሱ ዘይንቀሳቀስ ግን ኣነንቀሳቀስ ሞ ንዑ ንቀሳቀሶ ንሱ ካልእ ነገር ክህልዎ ክእል እዩ ኣብኡ ይፅናሓልና ብክድኑ እንታይ ኣለኹም እምነት ክርስትና ካብ ስጋ መወዳእታ ካብ መጀመርያ ናይ እምነት ጉዳይ ብእምነት ትጅምር ብእምነት ትመላለስ ብእምነት ትውድእ ከተገልግል ተደ ኮንካ ብእምነት ተገልግል ክፅሊ እተኾንካ ብእምነት ትፅሊ ካብ እምነት ወፃ ዝኾነ ዘበለ ብሙሉ ኣብ ክርስትና ኣሎ ስለዚ ፀጋ ናይ ኣምላኽ ክንቅበል ስለዚ ብካልእ መንገዲ ሲ ኦኬ ብእምነት ምን ኢልና እንተመፂና እዛ ገዛና
بإمنات مالينا أنت نعمل سينا بكا علم لقل نحن وزينا أنت أمال أختانا سين تحقبر الله قيرك خلاله أنت أمال أختانا نمالينا نريو نخرسوس أمسكال بيريت زتود أيو كبرنا أملاه زتود أيو ما نتسكر الأول مش كم زي خاوني تلبح عن ساعة تغير الله نيكوديموس كم زي الله تايل والله نيكوديموس سب كل تدعوينه كم من تاي كم من تاي كم ماي كم حج المنفس كدوس في نعهد ولدك بعلى هايكم كان توليتك بيتو قاليت مالو دوليدا أبو حق بغينا الله حجزي إتي أدو يا وليدا تومبر بعلو خمز ولد أيقونا أم منفس أو نجر كأ منفس كدوس دا عايز ولد النمبر نحن أيقونا نولد نغوند لنا بخال ما نقدي إتي درغيت نحدش لدد بالناس ماني مالتي منفس كدوس إيش تيش الله تأمن آمين تأمنتك شعو مستملك وتعوز خونا إغزائر تايت قبرك توعدك شعو تنافسك إلت دقمتنا ينتهي الله إتا ناي إمن اللي بنتهي قبرا بيتا يغيرا بك مسا أول أفس تنبب مسا منفس كدوسي تفالت مسا أول أخ النبب يسكولو نعم لأخ مبوبون ببنس كولو وي مالت لا اغزابير نغير سني يرد اكا مخنياتي مرحكا حدا سنسر ابتوش تخلو ظهر اسا مس انكا يا غل اول ا تحغوز ديا تاع سلام وي متحاني يطفي عندي الكا على خطبت يحزكا ازي كاب زي فلاز تنعل وي انا سدح ندوت بلني عشاكي سغسند عمران سدحني نمدحاني كا اخو صنعوابكم بغيت تقرب الله مسال لهم صب أودن زار لنا، فصير سمعنا لها. ثلاثي، مثلاً لو برغت أملاخ، معنا فترة نانكلو، كاب تصبو تفلينا خمزين نبر جري فتيرنا، كاب تتصق أملاخ مستفلي أدم تفيو. كمل لس انت تعقوينو خاني ابتصقاق زي ابي لا تدقف غنبر ينقص يعبه ابي وتنا زبل ابو ملؤ ابتصق املاح تدقفنا خن مالسن كلالنا صادق بمنتاي زنبر اتان غورن بمنتاي نبر بمنتاي نبر كتنفس كله بامنت يتنفس كبل احسدتن كله بامنت كنقصعسن كله بامنت كاب إمنة واتعاس نتصادق أيكون اللوني تقام مالت بحال من قدي أبتو خرسوس يسوس قبروس ملو بملو سيكباس خونكاس مسعب مالت رؤسها قبس نشل إلو اللو يكونن أبلو قاس ودى مزمور كل جيزي قزا عرسو قبس كخلاله تاي مالتي قزا عرسو مغبات كابتنات كا دقف كابتنات كا اللن اتبولا نقرات واتعاس ملو بملو سي أب خرسوس يسوس مدقا رمع كباس كباس كون سكتبها له بليز كباس أتا أجو خالق زي أبي رجع فكاني كباس كون دلو أجو خالق زي أبي رجع فكني كباس كوني نمن مس قدر فما قدر فكس كولو نمن مس قدر فك كباس من دخون اللي ولد كباس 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 مالت نسي كباس كله أملاك كمز جبر الكاس نمن مالت كباس مالت ملو بملو أبي زي أبي تدقف مالت نقراتهم زبلو بملو تزنية تلو زخمر وعل نقرات نيرو مهارات كلاتهم دقم زامرت نعو قد فابيلو كبيتهم نعو تدقفهم محن تخايس عنهم أتا أمين دو كباس مالت نسي كباس مالت ملو بملو أبي زي أبي تدقف مالت أمين دو بيتنا بيت سقايقون بيت غرسيان نا بيت سقاي على غليف ميتاونا الموزانا لا يسقا ميتاو موزا يخنلنا سقانا يا بو يالو مسا
አይገደፈኒ ይባርኸኒ ዕለት ዕለት ያበየና ጸጋናይ አምላኽ ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገደፈኒ አይገደፈኒ ይባርኸና ዕለት ዕለት ያበየና እስከ ደቀንስቲ ወጥራይ ጸጋ አይገደፈኒ እስከ አወዳት ካ ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገደፈኒ ይባርኸኒ ዕለት ዕለት ያበየና ፈሊጥ ክዶ አነኮ ብጸጉኤ ዝነብር ስለባሉ ዝገባሉ በለስኪ ፈሊጥ ካዶ ብጸጉኤ ዝነብር ብጸጉኤ ዝነብር ጳውሎስ አብ ቆሮንቶስ ኮሞዲ ይሉደሎ አላይ ቆሮንቶስ ሸመንተ ዲ ቀዳማይ ቆሮንቶስ ሸመንተ ሶሪ ሸመንተ ትሻዓተ ፍቅዲ ካብ ፍቅዲ ሽዱሽተ ሸመንተ ትሻዓተ ከምቲ እቲ ፅሑፍ ዘረወ ንድኻታት ሃበ ፅድቁ ንዘለኣለም ይነብር ዝብሉ ኣምላክ ከዓ ምእንቲ ብኩሉ ኩሉ ሳዕ ዝከኣል ኩሉ ሒዝኩም ንሰናይ ግብሪ ኩሉ ፀብለል ክትብሉ ኣሚን ኣሚን ንሰናይ ግብሪ ኩሉ እንታይ ክትኮኑ ኣሚን ንዓኸ ንሱ ንዓኸ ንሱ ፀብለል ክትብሉ ድሕሪኣ ዘላ እንታይ እያ ፀጋ ዘበለ ፀጋ ዘበለ ኣባኻትኩም ፀብለል ከብልህ ይከኣሎ ይከኣሎ ዝግበሉ ይከኣሎ እዩ ፀጋ ዘበለ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 4 እንታይ እዩ ዝብል ኣብቶም ሃዋርያት ኣብ ኩሎም ከዓ ፀጋ ነቲ ዘይከኣል ዘኽእለካ ፀጋ ንኣዳም ካብ ሲኦል ኣውፅያ ናብ ገነት ዘእተወቶ ፀጋ ኣምላኽ ፀጋ ዘበለ ስለዚ እዚ ፀጋ ብግቡእ ንፍለጦ ኣብ ገላትያ ተዓንቶ ወይ ተቐስክዎ እሞ ኣትሕስ ከብለኩም ምእንቲ ፍልጠታ ዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ንእምነት መንዶ ሰምዕ ፍልጠት ክበሉ ንእምነት ኣዝዩ ኣገዳሲ እዩ ስለዚ ብእምነት ክገብር ተደኣ ኮይነ ቃል ኣምላኽ ከምቲ ዘሎ ክፈልጦ ይግባአኒ ስለዚ ክንሪኣ ኢና ባር ሕጂ ምዕራፍ 3 እንታይ እዩ ዝብሎም ዘሎ ክሳብ ክንዲ ዝዓያሱ ኢኹም ብመንፈስ ጀሚርኩም ሲ ብምንታይ ምዲ ጅምሩ ዘሎ እዚኦም በቃ ብመንፈስ ምምራሕ ጀሚሮም ብመንፈስ ምምራሕ ጀሚሮም ሲ ወይታ እንታ መርዕሙን ከሎ ኣብ ነፍሲ ወከፍ ነገራቶም ንሱ እንዳኸደ ቀደም ደኣ ቀደም ኣብ ኣብስምራ ከለና ኣብቲ ጎይታ ኣብዝተቐበልናሉ እዋን ንስ ወከፍ ኣንጎሎ ከይተረፈ ድምፁ ንሰምዕ ዘለና ይመስለና ነሩ በዚኣ ተጠወብለኒሎ ኢልና እዚኣ ንጥወ ንብል በቃ ወን ፀቢቑልና ይንሱ ንድምፂ እግዚኣብሄር ንክንሰምዐ ክንለማመድ ግን ፅቡቕ እዩ ገለ እዋን እንዳመሰልካ ክትከይድ ከለካ እዩ ድመስለካ ነቲ መርሕነት ናይ ኣምላኽ ነቲ ናይ መርሕነት መንፈስ ቅዱስ እንዳገደፍካ እዮ ትኸይድ እዚኣ ንግደፍ ኣይትወፃና ኒያ ኣራይዶ እዛይ ዘለኹም ኣመን ዶ ክሰምዕ ስለዚ ብመንፈስ ጀሚርኩም ተኣምራት ርኢኹም ኣቶም ሰብ ገላትያ ኢድ እግዚኣብሔር ርኢኹም ድምፂ ሰሚዕኹም መርሕነቱ ርኢኹም ስጋብ ክንደዚ መንፈስ ቅዱስ ምሳኻትኩም ተመላለሱ ንምንታይ ዳ ሕጂ ብሎም ኣሎ ንምንታይ ዳ ሕጂ ብስጋ ክትፍፅሙ ትደልዩ ኣለኹ ንመንፈስ ጀሚርኩም ንሱ ካባይ ክወስድ ክነግረኩም እዩ ሞ ንዓይ ከኽብረኒ ኢሉ ዮሃንስ 16:14 ንሱ መን መንፈስ ቅዱስ
نسو من منفس قدس ويتانا سي املاك نسو اب جيت السماء من يخنا اب تبرخه خيدون كلوس كم سب كوين نغرات كل يفتنوا سلاز نبرس منفس قدس ادليو اكوادا منفس قدس يدفيو اب تبرخه وسيدو منفس قدس نيرو امس دحرك انا معرف 14 انت يزب لوقاس بحيل منفس قدس كا ناب جليلا مزه منفس قدس كاب غيتا يسكس استفلي يفلتني امدر خلو زغبرز نبره خلو املخنته خمت زلو خينو كم سب كويني زبر نير امين دخسم نو غيتا كو منفس قدس كاب دليو نينا يقدان عين اخذكم سلاز اب حق زبلو خلو انت غبركمي كمرحكم سلاز ناز منفس قدس سيخوم سلاز بخلته نغر كتكيد اي تخلني غا وي حق وي حق حاس بك اب منفس تمرح قومي زملم زل اتحقنا هدا وان انداوسطكم موس بمنفس كن مرح انت داتوب لخانكم ماي اي واتس ان يو اي كون ان يو بحد ما نغد نغيد دمصو ندا سمعنا هنكيت دهايو ندا سمعنا هنكيت تدمصو هان ابقالو سلازل سلازي تادم ببنا يقال او اخن اطينا مالتي احواتي خمزار واسب زارب الله نتزن اخيدان باولوس حجي ينغرمي زلو اتي حجي زخدو زلوس بمنفس كما يغرمكم زودو قمنا بحجي كما يغرم كم تملس يزر زل سلازي تصفى املح نجمريا ابراهيم تنغيرو نيري ابراهيم كتورسيقا دغيتات صلاتها هي ترفق تورسي هاي لو اغزابير اذا تصفاي اذا ما بصعي وي كازغا كيدان زغيدان كيدان ايطلمن يسكول بقى بزنا اي زمن زلو ترغوماي نوسدو متحف قدساو ترغمو كيدان مالت كونترات هايكونن كيدان كاني حد اويو بحد منجد طراي زغيد اغزابير طراي زغبرو ولا تسبت الافريسو نا اغزابير بخيدان مصنعقن قدنتي سبع عامات مولو تنقل على عيلة قديفاتو اسرائيل نقزي ابهير نسقن تصبي وايكون عندي اب كيدان وهمي سلاز حنسا كيدان سلا تلابو اغزي ابهير كيدان مالت لبوا مالتي هاي مالتي لبوا لبوا كيدان حدي لبوا مالت مسرات معرف تشعت ابراويات حادثه ابوها انت دع تلابي لك رستن غتورس اتنا يا بوخارستن غتورسو ابوغا بهوت كحلف كخلالو مساي دلهم سلازي اغزيابير تلابيو ات تلابو املاح بودو بيسوس كريستوس دوما افسي سمويتو سغاب زموت تخيدان نا اغزيابير اي فرسن سلازي خيدان قصالي نباري قوامنتالو أبو براويان شعبته أبو عصرت حموشي سقاب عصران حدا نبو بويهم أبو عصرت شدشتاقين نتوم تربح تخيدان أبزي أم عرف سلسته خمزبو لما الله إتنا برهام من نزور أنت نقرأ تسفاد ما نحادة خمزبهال نزرقها نسوها كريستوس ينبر نبوزحات خمزبهال نزرقتي عيب لني سلسي أبراهام من نزور أن كيدان تأتي لما الله انت هون اجل اتازرقين حاديات بالدله اتمبصع مدحان نخلهم دك ابراهام بسغا يتوابل اتمبصع خيدان نزار كريستوس يتوابل نتو ماب كريستوس زلو نتو ماب زلو توهيبو سايد لهم اي تريدوني سايد لهم فقد شوعته مباركه اتهم كم امنت زبلو نساتهم دك ابراهام مخانهم فلطو دك ابراهام زهونم بعلمنيو نغورني واخ نفلس لزلنا دك من كونو دك ابراهام دي كونو بامنت اسران شعتن ناب كريستوس كاب كونكم دقيم زرع ابراهام يخم كم تسفاون ورستيكم انا ابراهام بحق دي امينو دحينو آمينو نصدق خوينو خا توقصرلو اب حتش كيدانن ابولي كيدانن مدحان بامنت رايزونن
مدحان بأمنيته دوننا لذي أب عصر تشوعته مبعر زبلا الله نتتصفح انتو قبريلو نتعملح قدم دسن عقيدان يتدحر ربعته مئتة سلاسة عمز مزعي آية فرسون إيشو سلازي إكزي أبهير نستسفازي بوردو بيسوس كريسوس ودي إيوه مالت إتمدحان بتسقى إيو زورس كم ذك عملاق جن كنبرو كنملالسو زلنا حقي قويتا إيو الناي إذا حق زي عنتو بي كم زبالكو فغريو طيب فغري كفغري نقدر كفغري نورد قالت يا معرف حمشته فقدش دشتمون رايا اتامنتك ابي من تاي كم تعي بكريستوس يسوسي اتا بفغري اتجبر امنت انتهي لله اتا بمنتهي سلاز امنت سي بفقريا امنت كابت اقايا افيسون عمتو بيكين بوب كلكم معرف كل تشوعة تشمونت مسعى كم بباق انا طاحزام انتي ابحق انت اللقا حتى فقراي تخيلني غا باي زوي ابحق انت اللقا سكولو كفقراي كيلني أفكر أنت الله خير فكرني ماي فكرك تكون هيك قالني نمو كست خبركم أنت كي كي تدانا قروني أما تيوس إسران سلسن إسران سلسن رأيوا أتوم كبوزات حفتن فريساوين كابش أنا أدم كابشلان كاب كامون عشر توتو اتعب حق زل أورانا جر فردي محرد امنت جنات حد قول لهم فردي فتحي فقري كل تاجر ملو جن نتسرع عتاتهم يلهم جن نتعشر كونه نتخال نجر سلزي ازي كونه زاد حين زل زلو نتقدم أي زخونه نجر قد يفكاي الله أحواته فقري أزيو أقداس نديو أقداس يسوع بس أي فقر خاخن ملان سلزي نخير إذا حجنا رأز لنا تركي سلام او جزات كو ينازل لكو اتنا افيسون ابرا يوحنا عرف كل تزلا نا افيسون بيت خريستيانيا اتا قدامي تفقر خسله زغدف كسي رخيبل كلخو نقنديل كخا انت ايلوا كذبو ليلوا زبيلو خا ننل تكانا يا سلام عبد خوينا تغبيط الله تركي اسطنبول بمولو فقر حبيب نسب قالات يا خا تزاروم زلو بمنفس ذات مرخونكم رأي وندا بقلاتي أمر أفهم مش لفقد عسران حدا عسران كلتن سلتهم فر من فس كزاربن كله أتاني مجمع مرة فر من فس انتي أغمي تأذن له فقري انتي أنسى أتاني قرني فقري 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 لك أتي كم ترومي مرة أفهم مش لفهم مش تأذن له أتي بمن فس كده سأوش تقوم زفاس فقر أملاك أكابي أمين ده من فس كده سأبتوش تقوم زفاس نقول الصوص مستقبل كايو اتي اقابي اوش تخاي حدر نتسالة احاطة فكر استغيل كندتي ناتكا زتلما متكايو مالتي فقر زي قبر اقل قلت بفقر زي قبر زبالة بمولؤو ناملاح كبرية بولون سلزي اذي تشيرشن بولكن كلنا زيادة خان عايو اللو زقبانا منفس اوه بتات نايت اقا اوه بتات سلزي خانو كعايو انتد اغوينو بفقر يوم زعايو امنتنا اكتف كهو انت اخوينو بفغري زعي امين ده سمع امين ام ببا ايوه نانا او او مال افيسون افيسون كلتة شوعاتة شمانتة حادوكو اخي مكعسي كاب قبري كونن رأيوا ذا قبري ذا قبري مس من تايت غي مس حقي مس من تايت غي مس حقي مس حقي حقنا يا هاجر حق بيت خريستيان حق بيت سب تبقون ديو بسرعة نخذ كيدي ذا قبركا مدحان كان كان تسأل كايكل
ولكن بقدام أي جون حاول نازم هارنا أتوم ناي كرن سب كتاتون لك حقك كان تقولوا نساتهم قد مدحنكم تلقى يقولني أتوم بمنفس قدس تم حس بعد ريم سعو منفس قدس سبت وش خامس أتويها نعوت تأمأ من دخ سمع جن حنا خب حقي وتعتنا منفس قدسي أبت وش أنا كسب كندي هذا صفع بلقى خيدوسي قال حماك قال كتوت قالوا كم زغت بالسبع خلوه منفس قدس أي إسرافك أمين دخ سمع إسرافك أي تمل صلوا إسرافك إزي إزي تهواسنت لا منفس قدس بحال تايبا تهواسنت سنسيتيفيتي حجب منفس خاتم راح زلها حجب حقي نتوم حقسي أي تقطع تبل أي تصرف تبل تكون كا تزوز زلها منفس قدس كني مرحا كالو نت منفس قدس نا اغاز زكا زرخا كازلو تكبر الله سلازم منفس رات ما يلسكم قبر سكا اي كتفتمون يخم انت دعا وديقنا اب حاطياتنا بدلن سب منفس مملاس سلاز رسعنا هنا سلازي نملاس حجا امين دوخ سمع مغنياتو نسو بوسيسو قويتا كل كيزي permanently ابانا حضوريو منفس قدس ابانا حضوريو كحدرن كله جناتو غنتات هالو مالتي ايتو غيو مالت قالنا قالو انتي مسلكم ايتو غيو خطعم دا يصيفوا زلم بري ايتو قطعوا يا تاقال مخنياتو فقر سلا زخنا اندينا بانا غنا صلاتو خلنا حديرو تنغورني اتا مساي سبخو بجاكم فقري سلا زخنا مسان انت وينو حديرو غنا دخماتن كلنا كريستوس هلو كنا دخمات هجي فقر سلاز خونس منفس قدس ابي حاضر اسكو بولو فقر سلاز خوني منفس قدس انا كنا خايف قركو خلخو نلبي لو ويطو ابي حاضر بك حاضر يحجي لك منفس قدس ابانا حاضر لو لبنا تلو ويطو لو نعود نسمع له من قد تاتالو حجي مستغير شعو منفس قدس كمص انكلو فر منفس عزيز يزمص وزم فر منفس كازو ما بغلاتي خلاتهم فقري هداات يوهات زم بمول ام منفس منفسا وفره هيزنا مزي الله مالتي دحرك اباتهم كون غدل كنناسي اتا بيچا خبا سلا زفقره كايمبر توغين لها يزبل مالتي انوينتينغ قبات زعيي قبات مسرت قداماي قرنت يوحنس معرف كل 17 كبات قال نقالو نفقادو نختفلت زغبركا هذا كو خمركم يا دليكم فقاد اغزيرك تفلتيهم انت قبات كن بمعرفتي نحنا مس منفس قدس زلنا زمدنا نسو انتكو هاينا بتوشتي سلازنبر مزالهم مسو انتكو هاينا بتوشتي نبر سلازلو ينبريو ونياتو راب قال اختعتونا يكيدني حنس اسلت حتمنا زيت الزبل عربون داي منفس قدس حنس حاتم كاس زلال ما لتا يكون او خينات سلاز نسو حنس ابتوش سلت حتمه او سلازلو اندا غايس مسايك نبرخ اليو مستا زلات نتعبيت سي اندا تشقمس ينبر منفس قدس تعبيت فوت منفس قدس جنسو جن اندا تشجر نبر اذا تعبيت زغن درتالو مناتو ذا فطرات معرفش ديش تفقد ثلاثه انت يزبل نصو سغاي مو منفسين حوار مسو اي صررني مالك درتالني مالك درتالني مالس وانس انت دع بزح وس قد في خيدي سالهم ما انت قد يفنا نخي خيد كن كل غزي بمنفس نخن مرح غيت ايدل قلطيفنا ينسح عدل يبنا الله امين ده سمع قلت هنا انا من لازم فقر من الناس لذي تازع ابيت اباي كنتات تاني فقري كنتات يا مالتي افيسون قلت شو عتبا امنت حدا بتصقا يزعل امنت بتصقا يزعل شو مونت شو حدا كو خي مكعس خاب قبري كنا نمو بامنت بتصقا يخم زدحنكو بتا تصقا زي خمايا مالتي كندنا هاورا باولوس امنا سلازلاتني كون كنت نغير زغبر نهاورا باولوس توهبن امنت بصقا توهيبون عيك اب امنتي توهيب والله نغزا رسو النسو اب تغلغلو تو بزو صقا ما ترخو سلاز نبر سنتايلو صقا يا اخلاقا زحل لك نغير الله دو صقا يا اخلاقا
زخمتك أنا قرأ له ده تجاي أخلاقك حريلو بأمنة بتسجّع مزدحمكم إزغاء وبت أملاه إمبر كبحاتكم أيكم تحللك كابتر جمر كايا زبلا بمولو خيط رسا تجاي أخلاقك بوي تجاي أملاه بوق دو يا بلاك اب كميو بزقو صاحب زغبر كايو كبر زي كنا بزقو انا صحت من انت يالنا اثاتكم ايفلت انا قدم غدف كونيره بغيتا صقو تدهلون بابا يمالنا بزلو بغيتا باركو ود 10 شو نايلو مش 30 شو 30 شو متن عمت اماكينو دا جبريل كلنا ارتا ماكينو غفابيلو ماي لورد اتي مزوريو تانيل اكاملا دبليو عينا خبرنا املاح ونسما زما بوتاتنا زيات انفلوينس زغبروها زصلوها اب كل ملك دخونوها زي ابي هي بنا مالت فلز زصغازي سريحو قريبو ابستو ابلوكال اوكي عبد الرحمن الله خديخه امنو افيلبل زغام لاس ስለዚህ ክብር ሐዋርያት አጥያ ገላትያ ወዲናይና ገላትያ ራአይዋ ገላትያ 56 ኩልና ንብባባ 56 ገንጽልኩም አለሁም ንብባም ባሪ በክርስቶስ ኢየሱስ ሲ اتاب فقر تغبر امنت دامبر غزرت وي زي غزرت وي غزع اي كالون رنا املا جابر ان ويليام برانهام كان متسو بعد ويكليف اي مان بعد تشارلز فيني بيت عياتاتي مزغور نيرمتون ويسليان ويسليان دارغانت ناي منفس قدوس حيلي ابشان شاتميتن تسعان حدن زفسساسي نساتهم عقيتهم موز بالصحفان بيبه مالتي بيناي منغدي مدحان بخلت منغدي يوم زتمتو كل تبرخ الدبلون لو صافو بتقدميتي سب اب كريستوس مسمصي يدحنمو اتي ارغي سووش عايقمتتني سكند بليسينجز بلو الله هلا يتبرخت تعال هاي يتبرخت بحو مستطمك ابزي راسي عليكم ابزاوان زيا كابتن 10 تزازات ناي موسي حنت انت داميس غيرو موهان تدعمويتو ابسيو ليزاتو زسكاب حجي صنع زخونه تمرتو من اي وسلين منال بات كنسب نابغويتا مستقبله ابتا قداميتي انت دعا كمتا دصن عبتا قدسنو ابغويتا تدعا خيد ناي زلالو نيوت كركبي ابتا هلا ايتي حنسب مستطمق بحوي نزل عالم تقديس ينبر شعو حتى اتزبلو كله بحالك في السماي كلني يقول جن كلها زرقه قايلا لا تفي الله مالك املح ان بريد سينيمز بلو اي ان بي ار اي دي سين املح اب هذا وانكن امسيو نحنتن اشتي قلعه نبيت البايبل كوليدج نتنا خايخون لنا بيت البايبل كوليدج ويليام برانهام من دام هارون كله اتمنفس تلغيقه بلسان تزاريبا منفس قدس حيله بومه نهل لسقال عج علق لق بلا الله خبرنا من آخر لذي زخونا عينت نايحقي نقرات مس منفس قدس انتدعا نوسخون لقينا ولا نابتل ممدنا نهول قاوه هوتنا خونا نبيت خلسيانا اتقامي مالت لذي تنقبرتات زبالاتن سرعتات دبهالا نقليين نرأيين انا وسنا الله لو ما علت مسخاتكم بمنفس قدس من مليسه خمر راح امين منفس قدس خمر راح منفس قدس اصبي او سمع ام سمع قاء
لتزبل لنا زبل أخو الله إزاز تسينا عن صلينا